سبحان الله ما شاء الله. إن الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم. أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من ناصرين. ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يدعون إلى كتاب الله ليحكم بينهم ثم يتولى فريق منهم وهم معرضون. ذلك بأنهم قالوا لن تمسنا النار إلا أياما معدودات وغرهم في دينهم ما كانوا يفترون. فكيف إذا جمعناهم ليوم لا ريب فيه ووفيت كل نفس ما كسبت وهم لا يظلمون. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه ومن استنى بسنته واهتدى بهديه واقتفى أثره إلى يوم الدين لا ريب فيه. أما بعد فحياكم الله جميعا أيها الأحبة الفضلاء. نضر الله هذه الوجوه وزكى الله هذه الأنفس وشرح الله هذه الصدور وقبل الله هذه الأعمال وطبتم وطاب ممشاكم وتبوأتم من الجنة منزلا. وأسأل الله العظيم الحليم الكبير جل وعلا الذي جمعني وإياكم في هذا البيت الطيب الكريم المبارك على طاعته أن يجمعنا في الآخرة مع سيد الدعاء المصطفى صلى الله عليه وسلم في جنته ودار كرامته إنه ولي ذلك والقادر عليه. أحبتي في الله، لم أكن أتكلم بحضرة شيخنا مناظر الإسلام الشيخ محمد عمر الصديقي وهو زميلي وأنتم لا تعرفون، لكن طلب مني أن أتكلم بالاختصار من ناحية النصيحة، وهو يترجم هذه الكلمات التي سأتكلم بها بإذن الله عز وجل. سنعطيكم حديثا واحدا إن شاء الله عز وجل. يقول صلى الله عليه وسلم كما أخرجه الإمام الترمذي وأبو داود والنسائي وغيرهم من أصحاب المسانيد والسنن من حديث عمر بن الخطاب رضي الله عنه، من حديث عبد الله بن عمر رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم: يا معشر المهاجرين خصال 5 إن ابتليتم بهن وأعوذ بالله أن تدركوهن. النبي صلى الله عليه وسلم يخاطب المهاجرين في هذا الوقت
ولكنه يخاطب الأمة كلها إلى قيام الساعة بهذه الكلمات المختصرة. يقول صلى الله عليه وسلم: خصال 5 إن ابتليتم بهن وأعوذ بالله أن تدركوهن. أولا يقول صلى الله عليه وسلم: لم تظهر الفاحشة في قوم قط حتى يعلن بها إلا فشت فيهم الأوجاع والأسقام التي لم تكن في أسلافهم. النبي صلى الله عليه وسلم لم يدع إلى التوحيد فحسب، بل دعا إلى حسن الخلق، ودعا إلى ترك المعاصي، ودعا إلى عبادة الله تبارك وتعالى بجميع أنواع العبادة. يقول: لم تظهر الفاحشة في قوم قط، كما هو اليوم، كما هو الواقع اليوم. قد ظهر الفاحشة في قومنا، في الإسلام، في المسلمين. لم تظهر الفاحشة في قوم قط حتى يعلن بها. سبحان الله، كأن النبي صلى الله عليه وسلم كان في حضرنا الحاضر الآن ويرى ماذا يجري في أمته من الفواحش والتفاحش. لم تظهر الفاحشة في قوم قط حتى يعلن بها. سبحان الله، ألا يعلن الزنا في إنترنت، في التلفزيون، في الإذاعات، في الجرائد؟ ألا يعلن الزنا، يعلن الزنا ظاهرا بواحا في كل أنواع المعاملات. في الإنترنت تجد الزنا يعلن، سبحان الله، إعلانا واضحا. تجد اللواط يعلن في الإنترنت. بعد ذلك نعم نعم ترجمہ کر دیں اللہ ہمارے جو مہمان خطیب ہیں انہوں نے اللہ تبارک و تعالی کی تعریف، کوئی نہیں، اللہ تبارک و تعالی کی تعریف اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس پر درود و سلام کے بعد آپ کو ڈھیر ساری دعائیں دی ہیں کہ اللہ تبارک و تعالی آپ لوگوں پر اپنی رحمتیں نازل فرمائے اور آپ کو اپنے مطیع فرما بردار بندوں میں سے شامل کر لے، اور آپ کا یہاں پر آنا اللہ آپ کے لیے مبارک کر دے. اور یہ اللہ کا فضل اور ہم پر احسان ہے کہ اللہ نے اپنے دین کے لیے ہمیں یہاں پر جمع کیا ہے. وہ یہ فرماتے ہیں کہ آج کے پروگرام میں میں مدعو نہیں، لیکن آپ احباب کے کہنے پر میں کچھ گزارشات کرنا چاہتا ہوں. پھر انہوں نے میرے متعلق کچھ کلمے کہے ہیں کہ تقریر تو ان کی ہے، بہرحال اس عبارت کو حذف کر کے آمدم برسر مطلب کہتے ہیں. ایک حدیث سناتا ہوں آپ کو، جس حدیث کو امام ترمذی، ابو داود اور نسائی رحمہم اللہ نے بیان کیا ہے. نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن اپنے مہاجر صحابہ کو مخاطب کیا اور کہا کہ میں تمہیں نصیحتیں کرتا ہوں 5. کتنی نصیحتیں کرتا ہوں؟ 5 نصیحتیں کرتا ہوں، اور میں اللہ کی پناہ مانگتا ہوں اس بات سے کہ ان 5 اعمال میں تم ملوث ہو جاؤ. وہ کون سی؟ ان میں سے پہلی فحاشت، بے حیائی. کسی قوم میں اگر بے حیائی ظاہر ہو جائے تو وہ اس قوم پر غالب آ جاتی ہے اور اس کی تباہی کا سبب بھی بن جاتی ہے. اب یہ بے حیائی فحاشت جو ہے یہ زنا کی صورت میں ہمارے معاشرے میں رائج پا چکی ہے. انٹرنیٹ پر، ٹیلی ویژن پر
अखबारात पर